بیننده بسته خبری 10 شب به وقت کابل از طلوع و طلوع نیوز هستید. ابتدا سرخط خبرها. سنگینی مسئولیت به شانه‌های قدرت. خلیفه سراج‌الدین حقانی در دیدار با مسئولین محلی در زابل ضمن تاکید بر وحدت افزوده که حفاظت از حریم افغانستان وجیبه همه افغان هاست. هر چاته په خپل چوکاټ کې په خپل شړۍ کې چې کار سپارل شوی دغه ته د متوجي شي بیا به موږ وګورو ان شاء الله الرحمن چې میاش په میاش په کارونه پارک کوي. هند در قامت بدیل دارویی. نورجلال جلالی وزیر صحت عامه امارت اسلامی افغانستان در دهلی هند را بدیل خوب به جای پاکستان در بخش دارویی افغانستان می‌داند. هندوستان سره موږ تاریخي اړیکې لرو او اوس یې نوی باب کولاو. پاکستان سره زموږ ورځ تر بلې اړیکې په کمزوري کېدلو دي او هغه دنیا ته واضحه ده. خواستنان زیر سایه پرچم. جوانان هراتی از امارت اسلامی می‌خواهند که برایشان فرصت‌های کاری فراهم سازد. داخل خود ملت یک زمینه کاری فراهم کنند که جوانان مجبور نشه به خاطر مثلا ایجاد امو مصارفی که هسته ترک وطن کنند. خشت نخست بر زمین فرصت. کار ساخت یک مرکز تجاری با سرمایه‌گذاری نزدیک به 750 میلیون افغانی در شهر مزار شریف آغاز شد. و ضربه قضا بر چهره قدرت. شب شما بخیر. من رازقیار هستم. خلیفه سراج‌الدین حقانی وزیر داخلی امارت اسلامی افغانستان در سفر به ولایت زابل و در دیدار با مسئولان، علما و نمایندگان مردم این ولایت در نشست گفته که اگر مسئولان به اساس چارچوب کاری وظایف خود را درست انجام دهند کارها با گذشت هر روز بهتر خواهد شد. آقای حقانی همچنان در این نشست ضمن تاکید بر وحدت افزوده که حفاظت از حریم افغانستان وجیبه همه افغان هاست. هر چاته په خپل چوکاټ کې په خپل شړۍ کې چې کار سپارل شوی دغه ته د متوجي شي بیا به موږ وګورو ان شاء الله الرحمن چې میاش په میاش په کارونه پارک کوي ورځ تر بله به کوي. لاړ مثال په دې ولایت کې موږ وګورو چې ولسوال څخه خپل کار ته متوجي شي، قومندان څخه خپل کار ته متوجي شي، هوښیاروال څخه خپل کار ته متوجي شي. د دغه کارو ارزیابي چې موږ کوو بیا یې ګورو د مشر امیرالمؤمنین صاحب په فرامینو هدایاتو کې د موږ تاسو د رهبري په فرامینو هدایاتو کې ان شاء الله الرحمن داسې ځای کې به موږ نه باندېږو چې موږ دې ته محتاج شو چې په دې کې موږ اوس چا نه هدایت وغواړو. نورجلال جلالی وزیر صحت عامه امارت اسلامی افغانستان در گفتگو با رسانه‌های هندی این کشور را بدیل خوب به جای پاکستان برای افغانستان در بخش دارویی می‌داند. آقای جلالی همچنان در بخش از سخنانش می‌افزاید که افغانستان با هند روابط تاریخی دارد و فصل تازه این روابط نیز آغاز می‌شود. نورجلال جلالی وزیر صحت عامه امارت اسلامی افغانستان در گفتگو با رسانه‌های هندی این کشور را بدیل خوبی به جای پاکستان برای داروی افغانستان می‌داند. آقای جلالی همچنان در بخشی از سخنانش می‌افزاید که افغانستان با هند پیوندهای تاریخی دارد و فصل جدید این پیوندها نیز آغاز می‌شود. ما مخکې وویل چې د افغانستان په مارکیټ کې ډیره برخه او ډیر ځای د پاکستاني دوايانو خو د هغې دپاره مونږ اوس بدیلو لارو په لټو کې یو په لټه کې یو او یو یې د هغې نه ښه لاره هندوستان دی. آقای جلالی همچنان در بخشی از سخنانش می‌افزاید که پاکستان بیشترین بازار دارویی کشور را به دست داشت و در حال پیوندها با این کشور نیز با گذشت هر روز در حال ضعیف شدن است.
هندوستان سره موږ تاریخي اړیکې لرو او اوس یې نوی باب کولاو. پاکستان سره زموږ ورځ تر بلې اړیکې په کمزوري کېدلو دي او هغه دنیا ته واضحه ده. نور جلال جلالی وزیر صحت عامه امارت اسلامی افغانستان همچنان در نشست جهانی طب سنتی در هند بر نقش این طب در توسعه خدمات صحی و تعهد افغانستان برای هماهنگی با معیارهای جهانی پافشاری کرد. در این نشست وزیران صحت 23 کشور و نریندرا مودی نیز حضور داشتند. کشور هند از جمله کشورهایی هستند که باعث تقریبا در حدود 20% تولیدات دوائی جهان به عهده داره که تقریبا در حدود 60% کشورهای در حال توسعه از دواهای هندی استفاده میکنند و همچنان دواهایی که توسط کشور هند تولید میشه تقریبا در حدود 30 تا 50% نسبت به کشورهای دیگر اروپایی و آسیایی قیمتش ارزانتر است. در سوی دیگر نور جلال جلالی وزیر صحت عامه امارت اسلامی افغانستان در دیدار با مسئولان اداره توسعه داروهای هند بر گسترش همکاری‌ها در بخش دارو، ساز و برگ طبی و دسترسی به داروی با کیفیت تاکید کرد. در این نشست هند نزدیک به 100,000 دوز پیچکاری به افغانستان کمک کرد. به دنبال جان باختن شمار از جوانانی که قصد سفر غیر قانونی به ایران را داشتند، برخی از شهروندان از امارت اسلامی می‌خواهند که فرصت کار را برای جوانان در کشور فراهم سازد. آنان میگویند که بسیاری از جوانان به علت ناداری و بیکاری زندگیشان را در خطر می‌اندازند و از بهر کار به کشورهای همسایه می‌روند. با گذشت 2 روز از جان باختن شماری از جوانان در مرز مشترک میان ایران و افغانستان به علت سردی هوا، تا هنوز آمار دقیق تلفات این رویداد روشن نیست. مسئولان محلی در هرات میگویند 3 مسافر که قصد سفر غیر قانونی به ایران را داشتند به علت سردی هوا در ولسوالی کهسان این ولایت جان باختند. اما برخی از منابع محلی میگویند که بیشتر از 30 مسافر پس از عبور از مرز در خاک ایران جانهای خود را از دست دادند. با وجود هشدارهای قبلی در مورد سفرهای غیرقانونی، متاسفانه عده‌ای از هموطنان ما قصد سفر به کشور ایران را داشتند که به اثر شدت سرما در ولسوالی کهسان ولایت هرات 3 تن از افراد و 1 تن چوپان در این منطقه جانهای عزیز خود را از دست دادند. پس از این رویداد شماری از باشندگان هرات از امارت اسلامی می‌خواهند که برای جوانان در کشور فرصت کار فراهم سازد. با گفته آنان بیکاری و ناداری سبب شده است که بسیاری از جوانان از بهر کار در کشورهای همسایه زندگیشان را در خطر بیاندازند. خواست ما از دولت اینه که به داخل خود ملت یک زمینه کاری فراهم کنند که جوانان مجبور نشه به خاطر مثلا ایجاد امو مصارفی که هسته ترک وطن کنن. مردم به خاطر یک لقمه نان آواره کشورهای غریب نشن. یک جا میگه نان به قیمت جان. واقعا همین اتفاقی که افتاد نان به قیمت جان بود. در طرف جان خورد داد که به خاطر یک لقمه نان برای فرزند و پدر و مادر و خانواده و زن و بچه آماده کنن. پیسې مو چندانې ګټه نه کوي لکه تومن اوس موږ او تاسو ټوله په خبرو چې تومن ډېر ارزانه سوی دي او بیا په هر جسا کې په هر وخت چې موږ او تاسو وګورو په خبرو په دې کې اندرلس چې دا د پردرشل چې دا د پرزمر ځوانانو ژوند په یخ کې د لاس ور کړی. برخی از آگاهان امور میگویند که امارت اسلامی و حکومت ایران باید فرصت سفر قانونی را به جوانان جویای کار فراهم سازند. با گفته آنان ایران به نیروی کار افغانستان نیاز دارد و روند انتقال جوانان کارگر باید با ویزا و از مرزهای قانونی صورت گیرد. برای کار و برای سایر مسائلی که در کشورهای دیگر میروند به صورت بسیار قانونمند مهیا بسازه. میتواند دولت افغانستان این توافق با دولت‌های همسایه به شمول ایران داشته باشه که نیروی انسانی را بسیار به صورت دقیق و قانونمند به اونجا بفرسته تا اونها هم از اونها استفاده بکنن. دولت ایران هم به صورت دقیق به نیروی کار افغانستان ضرورت دارد. این جوانان در حال در مسیر غیر قانونی به ایران جانهای خود را از دست دادند که 3 هفته پیش 11 تن از جوانان پس از عبور غیر قانونی از مرز از سوی مرزبانان ایرانی تیرباران شدند. با آنکه امارت اسلامی از فرستادن یک هیئت به منظور بررسی این رویداد به ایران خبر داده بود، اما تا هنوز جزئیات از سفر این هیئت و چگونگی رویداد تیرباران شدن این جوانان در دست نیست.
سفیر تاجیکستان با رئیس اتاق تجارت و سرمایه‌گذاری افغانستان در کابل دیدار کرده. سخنگوی اتاق تجارت و سرمایه‌گذاری میگوید که دو طرف در این دیدار درباره تقویت تجارت دوجانبه، گسترش همکاری‌های تجاری و ایجاد فرصت‌های مشترک سرمایه‌گذاری گفتگو کردند. گسترش روابط دوجانبه تجاری از محور بحث سفیر تاجیکستان در کابل با مقام‌های اتاق تجارت و سرمایه‌گذاری افغانستان. سخنگوی اتاق تجارت و سرمایه‌گذاری افغانستان میگوید که در دیدار سفیر تاجیکستان با رئیس این اتاق درباره تقویت تجارت دوجانبه، گسترش همکاری‌های تجاری و ایجاد فرصت‌های مشترک سرمایه‌گذاری گفتگو کردند. در حال حاضر ما روابط تجارتی نرمال با کشور تاجیکستان بخصوص از طریق سکتور خصوصی افغانستان داریم و کدام مشکل خاص نداریم، اما می‌خواهیم که این روابط بیشتر شود و بخصوص زمینه ترانزیت و واردات کالاها از مسیر تاجیکستان به کشورهایی که اونا وصل هستند از طریق بیشتر انجام شود. آگاهان اقتصادی بهبود روابط تجاری و ایجاد فرصت‌های سرمایه‌گذاری میان دو کشور را با اهمیت خوانده و تاکید دارند که گسترش این روابط تاثیرات مثبتی در تعاملات چندجانبه کابل دوشنبه خواهد داشت. از بعد اعتماد سازی بسیار در روابط اقتصادی حائز اهمیت است، چرا وقتی بین دو کشور ارتباط به وجود میاد، چی مالی، چی پولی، چی رفت آمد فرهنگی و سیاسی، خود از این میتونه که آغاز به خاطر گفتگوهای چندین جانبه آینده باشه. تاجیکستان از جمله کشورهای مهم افغانستان می باشه. ما مرز مشترک با هم داریم، در صورتی که روابط ما با تاجیکستان بهبود پیدا بکنه، بدون شک ما از طریق تاجیکستان میتونیم به بازارهای تاجیکستان و در مجموع در کل کشورهای سه مرکزی راه پیدا بکنیم. این در حالی است که پیش از این هم هیئتی از مقام‌های تاجیکی در سفر به کابل با مقام‌های امارت اسلامی افغانستان درباره روابط چند جانبه از جمله موضوعهای اقتصادی دو کشور گفتگو کردند. معین ارشد امنیتی وزارت داخله در سفرش به ولایت پروان با مقام‌های محلی، مسئولان امنیتی، علما و متنفذان مردمی این ولایت دیدار و گفتگو کرده. محمد ابراهیم صدر در این دیدار بر اطاعت از اوامر رهبری، تقویت هماهنگی میان نیروهای امنیتی، جلوگیری از تداخل وظایف اداری، مبارزه با قاچاق مواد مخدر، رعایت یونیفرم توسط نیروهای نظامی، پرهیز از تعصبات قومی و زبانی و انجام انتصابات بر اساس شایستگی تاکید کرده است. کمیشنری عالی پناهندگان سازمان ملل متحد در گزارش تازه‌اش اعلام کرده که نزدیک به 2.8 میلیون افغان از ایران و پاکستان به کشور بازگشتند. این سازمان گفته وضعیت افغان‌ها در پاکستان پس از پایان اعتبار کارت‌های ثبت نامشان همچنان ناپایدار و نگران کننده باقی مانده است. بازگشت اجباری به کشور. مهاجران برگشت کننده از پاکستان حکایت از ظلم نظامیان پاکستانی دارند. این مرد میگوید که همه زندگیش را پشت سر گذاشته و بعد از 40 سال دوباره به کشور برگشت کرده است. روایت او از چگونگی اذیت مهاجران افغان در پاکستان چنین است: سری مردم مکتبا را بسته کرد، آبی مردم را بسته کرد و برق مردم را بسته کرد و روزانه پلیس پاکستان می آمد به مردم ما می گفت که خدا بکشین، اگر نه ما بلدوزر میاریم و خانه تان را ویران می کنیم. این مهاجران افغان تنها از ظلم پاکستان نه، بل از نداشتن امکانهای مالی هم شکایت دارند. اکنون که فصل سرما فرا رسیده است و اخراج اجباری مهاجران افغان همچنان ادامه دارد، خداداد احمدی و برگشت کنندگان دیگر که با مشکلهای مالی مواجه‌اند میگویند که سرپناهی ندارند و خواستار پشتیبانی از برگشت کنندگانند. همین مردمایی که بسیار جور دیده است و از پاکستان میآید، پیسایش در اوجا میمانه، خانه هایش در اوجا میمانه، از طرف دیگه زمستان رسید، یو اشتکای خورد منگا ډیر ضعیفه سوي یاستو، ټکول سوي یاستو او ډیر ستومان او ستړي راغلي یاستو. په دې باندې چې زموږ نه چا نه دي راوړي، نه دي نه جایز ده. آباده کوټه نه لرو چې ونه نوځو، آباد سرای نه لرو چې ټول وران سوي دي. موږ ځای نه څلوېښت کاله وتلي دي، موږ آبادي ټوله ورانه ده.
همزمان کمیشنری عالی پناهندگان سازمان ملل متحد در گزارش تازه‌اش اعلام کرده که نزدیک به 2.8 میلیون افغان از ایران و پاکستان به کشور بازگشتند. این سازمان گفته که وضعیت افغان‌ها در پاکستان پس از پایان اعتبار کارت‌های ثبت نامشان همچنان ناپایدار و نگران کننده باقی مانده است. در گزارش این سازمان آمده است که پاسخ بشردوستانه در افغانستان با کمبود شدید بودجه روبروست، به گونه‌ای که تنها 37% از 478 میلیون دلار مورد نیاز برای سال 2025 میلادی تامین شده است. سمیقه کمک میکنن، کرایه را میتن تا در منطقه تان میرسن. امیق است غریبا زیاد است، اولی ندارن، جای ندارن. اول خودم هستیم اولی کرایه گرفتگی هستیم، اولی نداریم، جای نداریم. این در حالی است که به دنبال تنش‌های کابل اسلام آباد فشار بر مهاجران افغان در پاکستان افزایش یافته و شماری از آنان نیز بازداشت و به زور اخراج شدند. امروز در شمار از ولایت‌های کشور در مناطق مختلف نخستین برف سال فرو باریده که همزمان با آن امیدواری‌های کشاورزان برای یک سال پربار افزایش یافته. کشاورزان در برخی از منطقه‌های کشور که در سال روان از خشکسالی شدید آسیب دیده بودند، از بارش برف خرسند هستند. پس از یک انتظار طولانی فرود آمدن دانه‌های برف از آسمان، در برخی منطقه های ولایت میدان وردک بار دیگر کوهها و دشت ها با برف سفید پوشیده می شوند. ولسوالی جغتوک امسال از شدیدترین خشکسالی ها آسیب دیده و بسیاری از زمین های زراعتی آن خساره‌مند شدند. کاریزها و چاه‌ها خشک شده است. کشاورزانش از نخستین برف سال خوشحالند. آنان امیدوارند که ادامه این بارندگی ها برای حاصلدهی سال آینده سودمند باشد. ډوډۍ د خوړلو نه یو څه پوس راکړي وو، په هغه باندې خپل کښتونه کړي وو، هغه ټول د باین ولاړل، کومه ګټه هم ته ترلاسه نه کړه. نو اوس موږ د واورې ته دومره خوشحاله یو، خدای خو مهربانه دی چې د موږ راتلونکی کال اباد شي. بارانونه خسک بالکل نه و، خلک هم ورڅه په عذاب و، مالونه وږي وو او څاګان وچ شول، یعنې د کاریزه بخڅه کوي خوراک اوبه ورکې شولې. دو سال دغه واوره وشوله، نو ورته هیله مند یو، خدای مهربانه دی چې ښه آباد کال بشي، ډېر خلک ورته خوشحاله دي. باشندگان محل و کارکنان صحی میگویند که به دلیل خشکسالی های امسال و کاهش بی‌سابقه بارندگی، بیماری های مختلف ویروسی و میکروبی در منطقه ها افزایش یافته است. آنان می‌افزایند که این بارندگی ها نه تنها در کاهش پیامدهای خشکسالی مؤثر است، بل با پاکسازی هوا و محیط آلوده بسیاری از بیماری ها را نیز از میان میبرد. چې څنګه ډیری مریضان متل نو د دې دا لامل د مرض دغه او چې وچکالي و او کاکړه و د هوا درجه لوړه و، نو ډیر مریضان موږ ته چې راتلل هغه د دغه وچکالي لامل و. الحمدلله چې د کولمړی واوره وشو، خدای کول د مرضونو ته په پای ټکه کیږي. ته د وچکالۍ نه زورېدلی یو، څنګه داسې وچکال وسپېري دوړې وې، مرضونه وو، اپاتونه وو، دو ورسته ټول کارونه ختم شول او مرضونه خو په کورسه ختم کړ. زړونه یې موږ ته د نن د نور کله نه واتم برون ته نن واتم برون ته د دکانو پر روغلم دغه هغه چې موږ ته اواسته د ورسته رسینور د خو په د خیر د پرده. همزمان با میدان وردک، ولایت‌های غزنی، لوگر، بامیان و شمار دیگر از ولایت‌های کشور نیز شاهد بارندگی بودند. برخی دیگر از شهروندان نیز در فصل سرد زمستان بر کمک رسانی به خانواده‌های نیازمند تاکید می‌کنند. د کال په جریان کې د ژمي په جریان کې بارانونه سي او واورې وورېږي، طبعا چې دا به د وچکالۍ په سطحه کې کموالی راولي او د غزني میشتو په اوبو کې یا هم د ځمکې په اوبو کې به ډېر مثبت رول ولري. قسمی که در تصویر دیده می شود هوای امروز لوگر بارانی است و فردا برفی پیش بینی شده است. در این وضعیت نه چندان خوب اقتصادی، تجارت و سرمایه‌داران خوب است که دست فقرا را بگیرند و به اونا کمک کنند. هرچند برف یک نعمت الهی دانسته می شود، مگر همزمان در فصل سرد زمستان نگرانی های نیز در پی دارد، از جمله بسته شدن راهها، قطع برق و وضعیت خانواده های ناتوان که توان گرم کردن خانه هایشان را ندارند. بیننده ادامه خبر ده پس از رفت و برگشت کوتاه باشد.
ادامه خبرها. کار ساخت یک مرکز تجاری با سرمایه گذاری نزدیک به 750 میلیون افغانی در مزار شریف آغاز شد. مسئولان امارت اسلامی میگویند که این مرکز تجاری در زمین متعلق به وزارت حج و اوقاف ساخته خواهد شد. به گفته مسئولان این مرکز تجاری در مساحت 6000 متر مربع در 8 طبقه که دارای نزدیک به 900 دکان می باشد در 2 سال آینده به بهره برداری سپرده خواهد شد. کار ساخت ساز یک مارکت تجارتی با سرمایه گذاری 742 میلیون افغانی در 8 طبقه اینجا در شهر مزار شریف آغاز شد. مسئولان میگویند که این مرکز تجارتی در مساحت 6000 متر مربع زمین متعلق به وزارت حج و اوقاف در 8 طبقه اعمار و تا 2 سال آینده از آن بهره برداری خواهد شد. دا مارکت په 8 منزلونو کې جوړیږي چې 2 منزله تاکاو ده او 6 منزله د ځمکې په سر ده. دې باندې مجموعي مصرف کېږي 242 میلیون افغانۍ. دې کې تقریبا 900 دکان دي. ما به مساحت 6000 متر مربع زمین ساخته میشه. یک مارکت استاندارد معیاری که در کشورهای همسایه ما ساخته میشه، همچون مارکت های خوب، کشورهای که از لحاظ استاندارد مراعات میکنن فضا را و طرح و دیزاین. در برنامه‌ای که به منظور گشایش این مرکز تجارتی برگزار شده بود، مولا عبدالغنی برادر معاون اقتصادی ریاست الوزراء و شماری دیگری از مسئولان پلنپای امارت اسلامی اشتراک داشتند. مولا عبدالغنی برادر در سخنرانی خود از کشورهای منطقه و جهان خواست تا به جای تحریم‌ها و فشارهای بیجا پیوندهای اقتصادی خود را با امارت اسلامی گسترش دهند. د سیمې او نړۍ له هیوادونو هم غواړو چې د تحریمونو او بېځایه فشارونو پر ځای د اسلامي امارت سره اقتصادي اړیکې نرمې او پراخه کړي. په سیمه کې یو هوسا او پیاوړی هیواد د نورو هیوادونو په زیان نه دی، بلکې د نورو هیوادونو له هوساینې او پیاوړتیا سره مرسته کوي. و همچنان سرمایه گذاری در کشور را عامل پایه‌ای پیشرفت اقتصادی، افزایش تولید داخلی، افزایش صادرات و گسترش دامنه صنعت کشور می داند. پانګونه داخلي تولید زیاتوي، د هیواد صنعت پیاوړی کوي، د صادراتو کچه زیاتوي، کاري فرصتونه ایجادوي، د هیواد ملي اقتصاد ورسره غوړېږي او په ټوله کې د هیواد د خلکو د اقتصادي او ټولنیزې رفاه په تامین کې اغېزناک رول لوبوي. نور محمد ثاقب وزیر حج و اوقاف امارت اسلامی نیز بر ایجاد مرکزهای تجارتی بیشتر بر جایدادهای متعلق به این وزارت در سطح کشور خبر داد. موږ غواړو چې په هیواد کې چې څومره اوقافي جایدادونه دي چې دغه ټول اوقافي جایدادونه ودان کو، آباد کو او د اوقافي عوایدو سطحه لوړه کو. تاسو وینئ افغانستان به خصوص په شمال کې او بیا په ولایت کې څونه ګټه سترې پروژې او کارونه روان دي او ملي تجاران چې په خارج کې ډېر راغلي دي د دې خپل پانګونه کوي. کار ساخت این مرکز تجارتی در حال آغاز می شود که پیش از این نیز کار ساخت یک مرکز تجارتی مواد نفتی و گاز مایع با سرمایه گذاری 15 میلیون دلار آمریکایی در شهر مزار شریف آغاز شده بود. وقفه. تیم ملی فوتسال افغانستان در نخستین بازی تدارکاتی امشب به مصاف کویت می رود. این دیدار را فوتسال بازان کشور در چارچوب رقابت تمرینی برابر میزبانشان کویت انجام می دهند. بازیکنان فوتسال در کنار انجام 2 بازی دوستانه برابر کویت، یک اردوی تمرینی 5 روزه را در این کشور نیز برگزار کردند. میرسیم به پایان خبر در طولو، ولی بیننده ادامه خبرها در طولو نیوز پس از وقفه باشید.